مڻي ذريعي هي خزانو رکيندو هو، درياء ۾ وري ڪڍي ايندو هو، معنيٰ مڻي ۾ ايڏي طاقت هئي جو پاڻي پري ٿي ويندو هو. خزانو رکي ايندو هو، وري اتان ڪڍي ايندو هو. اهو مومل کي ڏنائين ته تون هار ۾ وجهه، جيڏي مهل ضرورت پئي مان توکان وٺندس. فقير ڪو جوڳي سڃاڻي هو مڻي کي، اهو مومل راء مولا جي مڻيو. مومل راڻو ته. راڻو سائين عمرڪوٽ جو. عمرڪوٽ جو، مومل هتون جي. مومل گهوٽڪي جي نه سائين. ها راجا نند هتون جو هو نه سائين. ها اهو واياڻي جي ڌيء وڏي قابل هئي. وڏي. اهڙا رستا ٺاهيندي جو ائين وڃي ته ڪري پئي ڦهه وڃي کوهه ۾ وڃي. ها اها ڳالهه ته هلي ٿي نه رستن تائين پڄندي نه. ها سائين رستن ۾. پوء اتي. مڻيو ڏئي ڇڏي نالي. مڻيو ڏئي ڇڏي. هن چيو هاڻي مڻي مون کي مڻيو ڏي. هن چيو مڻيو مون ڏئي ڇڏيو. فقيري ويو هليو. چي هاڻي مون کي مڻي جي پورت ڪري ڏي. دنيا ڏي نه. هاڻي پڙهيل ۽ جادو به سکيل آهين. پوء هن تلاء ٺهرايا، اندر سنگمر جا، سائين ان ۾ بلائن ۾ بهه هڻايائين هر شيء. پري کان ماڻهو چوندو شينهن بيٺو آهي، بلا ٿي اچي پر هوندو بهه ۾ ڀريل. سنگمر اڇي. ماڻهو چوندو هن وڏو درياء آهي، مرندس انهي ۾. اهڙا ٺهرائي ڇڏيائين ۽ هن ڏي هوا به ڏئي ڇڏيائين جي سڙاٽ اچي. هاڻي بابا شرط رکيائين. دنيا جيڪي پوري هئي نه پاڻي جو هڪڙو. ها ڪرشمو ٺاهيائين هڪڙو. انهي ۾ دنيا انهي ۾. جادو سکي. جادو سکي. پوء جيڪو شرط رکڻ اچي سر سر جي بازي. هاڻي اهو ماڻهو ته ملڪيت وارا پيا وڃن نه غريب ته ڪونه پيا وڃن. هو مري وڃن ملڪيت ۾ ضبط. پوء اها هلندي هلندي ڳالهه پئي هلي هن جي هتي. هتان وڃي مومل جي روجهه ويندي عمرڪوٽ. گاهه کائي وري رات ئي موٽي ايندي. گهوٽڪي ۽ عمرڪوٽ سئو ڪوهه پنڌ جو آهي. وچون وچون روجهه اها شيء آهي، اسپيڊ آهي روجهه جو. روجهه هڪ جاء تي نه بيهندي آهي. پوء ته اتي پهتي ته اتي روجهه ڄمي پئي. کايو پيو سائين اتو جا ماڻهو راڄ ٻاڙا ها اهي اچن سائين. هاڻي سائين روجهه ڪاڏهون ويندي ڪمدار ڪارائي اچي اها ڳالهه همير سومري تائين پهچي. همير سومري جي بادشاهي. همير سومري چيو هي عوام سڄو ڪاهيو پيرو کڻو روجهه جو. اچي ڪاڏهون ٿي؟ ته راڻي چيس چريا ڄٽ. راڻو اک کون ڪاڻو هو پر حرامي هو چوٽيء جو. اک ۾ ڦل هئس. سياڻو ڏاڍو. سياڻو هو. ٻه وزير ٻيا ها. ته پاڻ هلون، راڄ نه مار. روز هڪڙو ٿر سان چڙهي ته راڄ ته اڃ مرندو نه. پاڻ ٿا هلون. سامان سيڌو، ڀڳڙا وغيره هر شيء کڻون ٿا پاڻي. کنيوسين روز جو پير کنيو هل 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 روز اڃا اڳي اڃا اڳي اڃا اڳي. آخر روز تي وڃي پهتا. روز کي ماريو واڻي لاء گاهه کائڻ حرام آ نه. هو ٺڪر هو نه هندو هو. هنن ڪجهه پچائي کاڌي ڪجهه ڇڏيو. هنن کي رات پئجي وئي، سمهي رهيا ته مومل ستن سان ڍاري راند کيڏندي محلات تي ست ماڙ تي. ته ائين جو چلتو ڏيندي هئي نه ته ايڏي سهڻي جو ائين ڄڻ ماڻهو چوندو هو ته کيڻ آ. ها پر هوء هن جي سونهن هئي. ٺهيو چئون هاڻي هينئر مينهن آ هلون ٿا. هاڻ پاڻي ٻاڻي اڳيو ملندو. هي اڳتي رڙيا. هيڏانهن سامي اچي پيو. هي بيهوش ٿي خطا ٿي وڃي ڪريا. سامي جو اچي پيو موٽيو هن کي سانداري اڳي چمڙي جون سانداريون هيون کنيو پيو اچي موٽيو. هنن هٿ جو اشارو ڪيو پاڻي. پاڻي ٿورو ٿورو هنن کي پياري هن کي سامت ۾ آندائين. ڪاڏي ٿا وڃو؟ چي روجهه جي پير سان آئون روجهه به ماري آ. هاڻي اڳي ٿا وڃون کيڻيون آهن. چئي کيڻيون اٿو؟ خدا جي توهان کي مار پوي. مومل جو حسن آ جيڪو چلتا ٿو ڏي. ڇا جون کيڻيون آهن؟ ست ماڙ تي ڌاري راند ٿي کيڏي. 5500 مان ماڻهو مارايو موٽيو ٿو اچان. پنهنجو سر بچائي ڀڳو آ. خدا جو واسطو اٿو موٽو. ڀڄو پوئتي. راڻي چيو بابا اهو تون هين اڳيو راڻو آ. اسان وينداسين. چئي وڃو خبر پوندو. وڃي پهتا گهوٽڪي ۾. ناتر ٻانهي تلاء تي بيٺي لٽا پئي ڌوئي. اها به سهڻي حسين پنهنجي جاء تي هئي. هاڻي راڻي چيو توهان سڀ نه ڳالهايو. هلندي مومل هجي توهان اڌي سڏيو. اسان ته مومل مائڻ آيا آهيون ني. هاڻي ٿو پڇي هن مائي کان رکو نالو. چئي تون مومل هين جا مومل جي ٻانهي؟ چئي مومل جي ٻانهي ناتر منهنجو نالو آهي. هاڻي مومل کي چيو ته مهمان آيا اٿئي. چي ها، چي ها ٺيڪ آهي. مومل وٽ پهتي، چي چار ڄڻا آهن پر جيڪو ڏيڍي اکر آهي اهو حرامي ڏاڍو آهي. مني اکر. مني يا ڏيڍي. چي هاڻي تون وڃ بدنا کڻي وڃ ڏندڻ ٿڪون کانگهارا وجهي سونن بدنن ۾ موڪلي. هو هئي ٺڳڙ نه چڱائي ڇو ڪندي. آيو ته هو گهوڙن جو خيال وري راڻو ڪندو هو. هنن بدن ۾ هٿ هجائي خبردار! مان پهچان. هيئن بدن ۾ نائين ته اڙي هي ڇا آهي؟ چارئي بدنا ڀڃي ڇڏيائين. ڏاتر چيو هنن ڏيڍي اکاري بدنا سونا ڀڃي ڇڏيائين. چي ها ڀڄي ويا. چي هاڻي ڀڳڙا کڻي وڃين. ڀڳڙا کڻي آ. چيائين چڻا ڀڳڙا موڪليا ته اڙي جو گهوڙن کي. گهوڙن کي نه چڻا ڀڳڙا گهوڙا پيا کائين. مون مهل پڇيو ته ڪر خبر چيو گهوڙا پيا کائين. چيائين ها. ٺيڪ آ هاڻي تون سٽ کڻي وڃ. سٽ منجهائي ڏنائين چي سموئي ڏيو. چي مون مهل موڪليو ته شرط آ نه سموئي ڏيو. راڻي چيو مايون سموئينديون آهن مرد ٿورئي سموئيندا آهن. راڻي وڍي رسا ڪيا گهوڙن جون پڇاڙيون ڪري ڇڏيائين. سموئيائين ته ڪونه وڍي ڇڏيائين ختم. چي مون مهل سٽ وڍي چي ڏيڍي اکاري وڍي ڇڏيو. چي ها چي ها. چي هاڻي ماني کڻي وڃ. ماني ۾ زهر ملايائين ڇو جو هن کي مارڻا ها نه. زهر ملايائين ته ڪتو هميشه مالڪ جي پويان گڏ ايندو آهي. مومل جو ڪتو ٻانهي جي پويان اچي آيو ته راڻو گهوڙن ڏي هو ته ماني جو اچ هن کي بک هئي ماني کوليائون خبردار بيهو مان اچان. هي پهتو اڳ ۾ گرهه ڀڃي ڪتي کي ڏنائين. ڪتي ڪئون ڪٽي هڪڙو ڪيو ڪتو مري ويو. امير کي چيائين بي غيرت هن ۾ زهر پيل هو. ڏسو ڪونه ٿا هو 5500 ماڻهو مارايو ته ڪيئن مارائي ويو آ. عقل سکو. کائو ها ته مري وڃو ها. ها بس ان کي مارڻا ها ني. ادا هاڻي تائين اهو هن کي چئي ته اهو ڪتو به توهارو مري ويو ماني ڪانه کاڌم. چي ها چي ها. چي هاڻي نمبر وار وٺي اچي. اڳ ۾ هڪڙي کي وٺي وئي. اهو سائين اهي تلاء ۽ جيئن سائين ڳالهه ڪئي، هر شيء اڳيون ڏٺائين. هڻو ڀڻا شينهن، نانگ، بلائون، مان ٻڏي مري ويندو ته اهي کائي وينديون. پوئتي ڀڳو ته کائي هڪڙي کڏ کڻائي ڇڏي هئي، جيڪو هوڏو ڀڄيندو ان ۾ وڃي ڪرندو، ڌڪ کائي پوء ٻاهر نڪرندو هو. ٽئي ڄڻا ڌڪ کائي موٽي آيا. باقي بچو راڻو. گهوڙي واري ماڻهو کي لڪڻو هٿ ۾ هو. لڪڻو کنيائين. چڪر هنن کي چيائين ڇا آهي؟ چيائين چڪر اهو آهي ته اسان وڃون ٿا ته اڳتي بلائون، شينهن، بگهڙ، واڳون ۽ اڳتي سمنڊ آ. ڀؤ ٿو ٿئي. ڀؤ ٿو ٿئي اسان موٽي ٿا اچون. ٻانهي ڪاڏي ٿي وڃي؟ چيائين ٻانهي اڳتي هلي گم ٿي ٿي وڃي. پوء ڀؤ مون اسان پوئتي ٿا موٽون. منزل تائين ٻانهي نٿي رسائي. چي ٺيڪ آ. چڪر ئي ٻانهي ۾ اچي تان ويو مان ٿو وڃان. ٻانهي کي چيل اڳ ۾ ٻانهي هلي. هاڻي ٻانهي گسائڻ واري ڪئي. چوٽي مان وڃي پڪڙيائينس. هڪ لڪڻ ٻيو ٽيون ڪڃري رن چئي. ڳالهه سڌي ڪر. شرط ڪاٿي آ؟ چي راڻا مار نه. مان هلان ٿو. سڌو انهي ڪمري تي. جتي شرط هو. جيڪو ڪمري تائين پڄي. هو ته اڌ اڌ پيا موٽن نه. ادا هي پڳو چئي ٻه کٽون اٿئي. هيء اٿئي ڪچي سٽ جي واڙيل کوهه جي پڳ تي مٿو رکيل آ. ويهڻ سان ڪرندو وڃي. ويهڻ سان ڪرندو ماڻهو هيٺ ڪات ڪهاڙا آهن مري ويندو وڍجي. ۽ هيء اٿئي مومل جي کٽ. ٻيلي منهنجو نالو نه کڻجان خدا کي مڃجان. چي تنهنجو نالو ڪونه کڻندس. جيڪو ماڻهو ايندو موٽي ويندو ته پوء مومل وري پڇندي ناتر ٻانهي ڪندو منزل ڪمري تائين پهتو جا اڌ مان موٽي ويو. هوء هن کي چوندي سائڻ مان ڇڏي آئي آهيان پوء خبر ناهي موٽي ويو جا ڪمري تي پهتو. پوء مومل ڏسڻ ايندي ته اڃا همراهه ٻلي اڌ تان موٽي ويو. ٺيڪ مومل جو اچي ته اڙي راڻو ويٺو آهي. چي راڻا نه مڙين؟ چي مڙان ڪيئن مومل؟ چيائين سيراندي ڏانهن ٿي چي نه. سيراندي ڏانهن تون ويهه، پيراندي ڏانهن مان ويهان، ڄنگهون کڻڻ ۾ سهولت ٿيندي. ڀيڻي کي لنڊ هڻائي اچي راڄ ماري ڇڏيا اٿئي. توکي مرد، ها مرد توکي نه مليو آ؟ هاڻ سائين راڻو مومل ماڻي پوئتي اچي ئي ڪونه پيو. پوء ويٺو آ. پويان وسري ويا. چار پنج ڏينهن ٿي ويا انهن کي سائين. ٽئي پيا سڪن. سڪن. هاڻي هي سائين ڏندڻ ڏيندو ڏيندو ٻاهر جو اڙي سنگت ماري ويٺي آ. مير چڙهي ڏي هلي ڀيڙي جي يار جي ڏيا. کپ جي راڻي کي مار نه بيغيرت اٺون ڏينهن ٿيو اسان بک ويٺي آهيون ڪائو ڏينهن ٿيو هاڻي. مومل ته ماڙي وچ ڇا ئي پائي اسان کي ماني ته کارائي ڀين چا چڏ. ادا ماني ماني تيار ڪري. بابا دونهير ڪاٺ سڌ ڪر. ناتر کي چئي وارو ڪر ڀڻا. مومل کي چئي مان بادشاهه جو وزير آهيان هو امير سومرو ٻاهر سڙي ويو بيٺو. هاڻي چئي مومل چيس مون کي همير سومرو ڏيکار بادشاهه هو نه سائين. هاڻي مومل چيو همير سومرو مون کي ڏيکاري ته سومل ڀيڻ همير سومري کي پرڻايان. هاڻي انڊي وٽ راڻي جي ڀيڻ ئي هاڻي ڪيئن ڀيڻ تي پاء جي ڪير وجهندو سائين. ادا اتي. چي ٺيڪ آ توکي ڏيکاريندس. هاڻي هوڏو همير به چيو راڻي کي ته ڀيڻ چيو ته مومل ته ماڻيائي پر مون کي ڏيکار ته سهي. ڇا ڏيکاريندو پر انهي روپ ۾ نه. کٿو گوڏ ٻڌ، سادو لباس پاء، بادشاهي ويس ۾ مومل ڪونه ڏيکاريندو سائين. هاڻي کٿو گوڏ ٻڌرائي، لباس سادو ڪرائي، چي مومل پلئو هڻندي مينهن کي تون کير ڏوهجان. هاڻي بادشاهي ٻار ڪڏهن مينهن ڏڌئي ڪونه. هٿن مان رت پيو وهي. هاڻي هن جو خيال مومل ڏي هجي، کير ڪاڏانهن ڏبي؟ ٺهيو، هن کي موٽائين پوئتي. ڇڏي ويو سڌو مومل وٽ. مومل چيو، ڏي حوال. همير سومرو ته تو ڪونه ڏيکاريو. چي، اهو مينهن جيڪو ڏوهي پيو، همير سومري پيو ڏوهي. چيائين، راڻا وڏو ڪڃر آهين. اتي به 420. بادشاهي لباس ۾ نه آندائيس. چيائين، بادشاهي لباس ۾ آڻيان پيس ته تون ڀيڻ سومل پئي ڏيس ني. هن وٽ اڳ ۾ ئي منهنجي ڀيڻ آ. مان ڀيڻ تي پهاڄ ڪيئن رکندم؟ چي، راڻا وڏو ڪڃر آهين. ٺهيو، راڻو آيو. همير سومري انهن وزيرن سان صلاح ڪئي ته ڪڃر نه هلندو. هن کي ٻڌي مار ڏئي کڻو. هاڻي هن کي ٻڌي مار ڏئي کنيو. پوئتي سڌو آيو امرڪوٽ. هاڻي هن جي ڊيوٽي سخت هڻي ڇڏي همير سومري. بابا رات جو اٺين کان صبح جو اٺين تائين تنهنجي ڊيوٽي آ. پوء ٻين وزيرن جي آ. هن جي چيائين رات جو ڊيوٽي هڻان ته پوئتي نه وڃي. هنن کي ننڊ اچي، اٺ هجي ڀلو جيڪو سو ڪوهه ڪلاڪ ۾ پيو ڪري، اٺ تي اچي مومل سان مليو هليو وڃي. مومل سان مليو هليو وڃي، اتي راڻي جا وار هوندا هئا وڏا. پوء راڻو جو اچي تڙ ڪري اتو هلندو هو نه، سمهندو اچي ته وار پاڻي ٽمندو هو. پوء ادا اتي گهر واري چيو همير سومري کي ته راڻو نڪري ٿو وڃي. چي ها چي ها. چي هاڻي ڳالهه ٻڌ، توکي خبر ڪي پئي وارن مان پاڻي ٿو ٽمي. چي هاڻي جيڏي مهل راڻو سمهي تيڏي مهل تون وارن مان ٿالهه رک ته مان پاڻي ڏسان ڪاٿان جو آ. هل. پاڻي جو ٿالهه ڀرجي ويو. هن مائي لڪائي رکي ڇڏيو. آيو همير سومرو ڏٺائين. چئي وڃي ٿو مومل ڏي، ڏاڍو پاڻي آ. پاڻي ڪاڪ جو اٿس. ها. ڪاڪ جو ڳاڙهو پاڻي آ. ادا اتي هن کي ڇڪيائين. بيهه ڇاتي ٿو وڃان ڳولا ڪي اٺ جو. اٺ کي سائين ڇا ڪيائين جو سونا ڪل تپرائي اٺ کي منڊو ڪري ڇڏيائين. هاڻي راڻو ڇا تي وڃي. راڻو مجبور ٿي ويو. هاڻي مومل ڇا ڪيو، راڻو نه پيو اچي ته سومل کي مرداڻو لباس ڪري ۽ پٽڪو پاڳي ۾ رکي جتي هيٺ رکي ان سان گڏ سمهي رهندي ته راڻو آ. هاڻي سائين راڻي چيو اٺ ويلو هاڻي ڇا ڪيان. بلاول اٺ سان ڪچهري ٿي ٿئي. جيڪو شاعر اٿو فوزيه سومرو جو انهي چيو ته ناناڻي نک نو پيڙهيون وڙهندي پوء ختم ٿي ويندي. مامو ڀاڻيجو ڪڏهن ڪونه ٺهندو. جا مامي ۾ چڪر هوندو جا ڀاڻيجي ۾. ادا هل ويا. هاڻي سائين مومل اهو ويس ڪيو، سومل سمهاريو ويٺي آ، هو پريشان راڻو هاڻي ڪاڏي وڃي، ڀڳو هت هت جتن ۾، او نائي نک ناناڻي وڃي گوري گورو هٿ ڪيائين. انهي تي چڙهيو، پهتو وڃي اٺ کي ويهار پيا گوڏو ٻڌي، نه ته ويندو ئي ڪونه. گوڏو ٻڌي جو ويو ته اڙي. مومل سان مرد ستو پيو آهي. ڇو جو کيت هن جو مڱيندو هو مومل جو. اڙي چي هن ڪم ئي لاهي ڇڏيو. هاڻي لڪڙ نشاني رکي، پلئو ڪونه اٿلائين ڏسان نه. بس اتي لڪڙ رکيو. راڻو جو موٽيو ته اٺ جو پير ئي ڪونه کولي ٽن پيرن تي اهو پيو وڃي. باهه ۾. گاهه غيرت ئي نه سائين. باهه. ٻڪرار سوچيو راڻو ڇتو ٿيو ٿيو اچي، اٺ کي ته ماري ڇڏيندو. مان طريقو ڪيان نه ته مون کي ماريندو. ٻڪرار يڪدم ڪنڍي تي چڙهي هيٺون پيو وڍي. اڙي راڻي چيو ڀلا ڪنڍي تي مٿي چڙهيو هيٺون پيو وڍي مرندي ڀينچو. انڌا ڀيڻا چي انڌو تون جا ماڙي ٽن پيرن تي ٿو اچي. هن ته هن لاء ڪيو نه. ادا راڻي چيو الله اڪبر ڀيڻا اهو حوصلو ئي ڪونه رهيو. ادا اٺ ويهاري ويو گوڏو کولي. پوء روانو ٿيو. راڻو روانو ٿيو. مومل جو اٿي ته لڪڻ پيو آ. اڙي چئي راڻو رسي ويو. هاڻي راڻي کي پرچايان ڪيئن؟ اتي مومل لکيس ته راڻا ميان ڪاڻا ڄٽاڻو هين ڄٽ لاهه لنگوٽيون ٻڌ ڌوتيون پهرين ڇو پيو پٽ مرد ڏٺو هي محلات ۾ ته ماري ڪري ها مٽ تارا جيئن وٽ مرڪ تنهنجو مينڌرا. واهه واهه. لپوري ڇڏيس. راڻي لکيس مومل لکيس ته ها راڻي لکيس ته مومل مومل ويهه ماٺ ڪري چري چور نه منهنجا چاڪ راڻو اڳي رنج هئي ڦٽل منجهه ڦيراڪ تو ڪئي توکي ڦٻي مومل اها مذاق تنهنجي وري اوطاق مور نه ايندئي مينڌرو. هليو. ڪاڪ ۾ ڪٽر پيو راڻو رهاڻ ڪو ويو هليو. مومل مجبور ٿي وئي ڏوراپا ڏاڍا ڏنائين. مومل سوچيو راڻو پرچڻ کان وڏو ٿي ويو مون کي وڃڻو پوندو. مومل جوڳياڻي ٿي لباس. فقيراڻي ٿي نڪتي. نڪتي سڌو عمرڪوٽ جي ڀرسان وڃي محل جوڙايائين. محل جوڙائي ڍاري راند سر سر جي بازي. هاڻي هن چيو مان راڻي کي کٽيان نه، راڻو مون کي ڪيئن کٽي؟ مان کٽيندس ڀا تون کٽيل ئي هاڻي ڪاڏي ويندين؟ هاڻي ڪاڏي ويندين؟ اتي راڻو ته حرامي ته هو نه سائين. ٻانهي کان پوء چيائين ڪر خبر، ڪراڙي هڪڙي عورت ڌوتي هٿ ڪري چڪر ڇا آهي؟ چيائين مومل کي علم آ. اهو ڪوئو ڪڍندي آ، ڪوئي جي پڇ جي مٿون ڏيئو ٻاريندي آ. پوء ڏسندي آ ته هاڻي راند وڃي ٿي، پوء ڏيئو وسائي اوندهه ۾ راند کڻي ويندي آ. راڻي چيو ٺيڪ آ. ڪوئي جو دارون ٻلي، ٻلي ننڍڙي هٿ ڪري بغل ۾ لڪائي سڌو ويو ڀيڙ تي ڏونڪو ائين اچي ويو. هاڻي هن کي خبر راڻي کي ته ڪانهي ته مومل آ. مومل آهي. ته هاڻ سائين ڪوئو برمو نڪري ئي ڪونه پيو. هاڻي ڇا تي ڏيئو ٻاري رومل ڪيئن رات کٽي. ها ٻلي ساڻ هجيس ني. مومل مجبور ٿي وئي. مومل آخر پنهنجو سٿر ڪڍيو ته راڻي جو خيال سٿر ڏي ٿئي ته مان کٽيان نه ڊارو. راند کڻي وٺانس. راند کڻي وٺانس. هن جي خيال ٿيو ته اڙي تر ٿس چي اڙي مومل آهين. هت به نه مڙيم بڙوي. چي راڻا! هي توکي پوتي ميڙ آ، مون سان ڀيڻ سومل ستل هئي، توکي وهم آ، مون سان ٺاهه ڪر. راڻي چيو، نه مومل، نه ٿي وئي، ها نه ٿيندي، ڪاڪ ۾ ڪٽر پيو راڻو رهاڻ ڪو ٻيو هليو، بس مون کي ڪٽر پئجي ويو آ نه، هاڻي رهاڻ توتان ڇو ڪيان؟ چئي، ڪونه پرچندين؟ چئي، نه. چئي، موئي سڻندين مينڌرا. بس پوء وڃي نوڪرن کي حڪم ٿي ويو، بادشاهزادي ته هئي نه. ڏاڪ وڍجي وئي، سٿائي ٿي وئي. ڏاڪ تي وڃي چڙهي. هن تيل هاري باهه ڏيو. بس سڙي مري وڃان، ٻيو ڇا، سور ڇا جا پسان. بس ڏاڪ تي مٿي ويٺي هيٺ هن گاسليٽ هاري باهه راڻي کي وڃي ماڻهن ٻڌايو، ڀيڻ جا چڏ بيڏوهي آ، سڙئي ٿي چي ها. پوء راڻو ڀڳو. چي مومل سڀ ڏوهه معاف ٿئي لئي اچي نه راڻا هاڻي ڏاڪ نه لڄائبي بس ڳالهه ختم ٿي وئي. هينئن تي هوء به زهر تي چڙهي وئي. ها راڻي به ڏنو جونپ ٻئي سڙي مري ويا هندو ها. هل. هندو اڄ تاڻي نه سڙندي تين. ها. تڏهن ها تڏهن لطيف سرڪار چيو ته راڻي وٽان رات نئون نياپو آيو. لڌي ٿو شاهه عبداللطيف چئي ڏاتر ڪنا ڏات ڪونه پڇي ٿو ذات جيڪو آيو سو اڳيان. ذات ڪونهي سهڻا سائين. ڪت به ڪب به اڳيون توريندڙ تکا اگهامئي ته پاء نه ته مڻن کي ئي موٽ. لطيف سرڪار چيو هلو هلو ڪوريئين نازڪ جن جو ڏينهن، ڳنڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيون. هلو هلو ڪوريين جٿي نينهن اڇل، جهل نه ڪا پل سڀڪا پسي پرينء کي. ها ها. هي ڪوري ۾ هڪڙو جيت آ جيڪو. ڪوريئڙو، ها ڪوريئڙو جيت آ. تند جيڪو آ. تند، تند اڇائيندو ايندو آ. ڏين وري ان کي ڳنڍيندا. ها ها. ان کي ڳنڍڻ هوندو آ سڄو ڏينهن. ڀڄ ڀڄان ڇلا مان هن چوندو آهي هاڻي ڪٿو ٿو لاڪ. ۽ هلي به تند تي ٿو. ها. تند تي. تند تي بس تند ۽ تي تند به ايڏي ۾.